بلوچ نودربرانی بازیابی کیس ءَ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ آمید گس ءَ طلب کنگ ءَ ابید دومی رند ءَ پیش نہ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ گوشگ اِنت کہ بلوچ نودربرانی بازیابی کیس ءِ درگت ءَ مزن وزیر پسہ دات نہ کنت، گڑا چہ اگدہ ءَ دیر کنگ بہ بیت۔ اٹارنی جنرل پاکستان منصور عثمان آمید گس ءَ ہم پیش نہ بیتگ۔ بلوچستان ءِ اداروکی سروزیر میر علی مردان خان ڈومکی ءِ گوشگ اِنت کہ تاجر برادری ءُ مہلوک ءَ ایمنی دیگ مئے ذمہ واری اِنت۔ امیت اِنت کہ تاجر ہچ کسے ءِ نپانی واستہ کارمرز نہ باں۔ قانون ءُ ایمنی ءِ حساب ءَ درستیں جیڑہ گیش ءُ گیوار باں۔ I am F ءَ سالانہ دیمروی پروگرام ءِ درچ ءَ منصوبہانی پلگاری ءِ سرا ایراد چست کتگ۔ بنشون ءِ ردا پی ایس ڈی پی ءِ درچ ءَ دیمروی ءِ منصوبہانی پلگاری ءَ آرگ ہژدری اِنت۔ I am F ءَ تجویز داتگ کہ آیوکیں مالی سال ءِ بجٹ ءَ دیمروی ءِ منصوبہانی دستاویزی عمل موثر جوڑ کنگ بہ بیت۔ پی ٹی I ءِ رہشون لطیف کھوسہ ءِ گوشگ اِنت کہ مئے 180 سیٹ بیتگ اَنت، مارا 93 سیٹ دیگ بیتگ۔ اے گوشگ اِنت کہ کمشنر راولپنڈی ءِ گچین کاری ہچ وڑیں کار نیست، بلے ڈپٹی کمشنر ءُ ریٹرننگ افسر کمشنر ءِ چیر دست اَنت۔ گچین کاری ءَ دھاندلی ءِ بابت ءَ کیس ءَ درخواست گزار ءِ پیش نہ بوگ ءِ سرا سپریم کورٹ ءَ دلگرانی درشان کتگ۔ سیالداری ایس ایچ او ءِ وسیلہ ءَ درخواست گزار ءِ ہال دیگ ءِ کڈنی دیگ بیتگ۔ گچین کاری ءَ دھاندلی ءِ ہلاپ ءَ درخواست ءِ سرا کیس گوش دارگ بندات بوتگ۔ درخواست گزار ءِ پیش نہ بوگ ءِ سرا آمید گس برہم بیتگ۔ پاکستان تحریک انصاف ءِ سیکرٹری جنرل عمر ایوب ءِ گوشگ اِنت کہ مرکز ءُ پنجاب ءَ ہم پی ٹی I سرکار جوڑ کنت۔ گچین کاری پی ٹی I ءَ 3 کروڑ ءَ گیش ووٹ رستگ۔ ایم کیو ایم ءَ کراچی ءَ مئے 80 سیٹ کٹتگ اَنت۔ مروچی ہم پی ٹی I ءِ کارکن بیگواہ کنگ بوگ ءَ اَنت۔ مسلم لیگ نون ءِ رہشون خواجہ آصف ءِ گوشگ اِنت کہ مسلم لیگ نون مرکز ءَ پیپلز پارٹی ءِ ہمراہی ءَ سرکار جوڑ کنت۔ اتحادی سرکار ءَ نون لیگ، پیپلز پارٹی ءُ ایم کیو ایم ہوار باں۔ شہباز شریف ءَ اتحادیاں گوں معاملہانی گیش ءُ گیواری کنگ ءِ تجربہ باز اِنت ءُ مزن وزیر ءِ امیدوار اِنت۔ ہور گواری ءِ دگہ یک سسٹمے گوریچانی بلوچستان ءَ پترتگ۔ قلعہ عبداللہ، کجک ٹاپ، شیلا باغ، سوئی کاریز، توبہ اچکزئی ءَ ہوار بازیں دمگاں ترندیں ہور ءُ برف گواری بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی، سجاول ءُ ٹھٹہ ءَ شنزگ ءِ گمان۔ پاکستان مسلم لیگ نون ءِ رہشون اسحاق ڈار ءَ گوشتگ کہ نون لیگ ءُ پیپلز پارٹی ءِ نیام ءَ شور ءُ سلاہ برجاہ اِنت۔ دوئیں فریقانی نیام ءَ تنیگت ءَ ہچ وڑیں پیش رفت نہ بیتگ۔ مسلم لیگ نون ءُ پیپلز پارٹی وتی کمیٹی ءِ گیشینتگیں رہبندانی پاسداری ءِ ہیالداری بکناں۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءِ گوشگ اِنت کہ من اے وڑ ءَ مزن وزیر جوڑ نہ باں۔ مہلوک گچین کنت گڑا مزن وزیر جوڑ باں۔ من ءَ 3 سال ءَ پیسر گوشگ بوتگ کہ 2 سال واستہ ترا مزن وزیر جوڑ کنیں، من مکن کتگ۔ ہما کہ پروش وارتگ آ ہم زہرشانی کنگ ءَ اَنت، آہاں کٹتگ آ ہم زہرشانی کنگ ءَ اَنت۔ خضدار ءَ تیل ءِ نہاد ءَ گیشی ءَ پد مہلوک جنجالانی آماچ اِنت۔ میان استمانی منڈی ءَ تیل ءِ نہاد ءَ گیشی ءَ پد لس مہلوک جنجالانی آماچ۔ تیل ءِ نہاد ءِ گرانی ءَ پد گران نہادی ہم گیش بوتگ۔ لس مہلوک جنجالانی آماچ۔ پسنی ءَ ورگ ءِ آپ ءِ بحران ودی بوتگ۔ دمگی مردم ٹینکر مافیا ءِ رحم ءُ کرم ءِ سرا یل کنگ بیتگ اَنت۔ مردم گران نہادیں ٹینکر زورگ ءَ لاچار اَنت۔ محکمہ ہیلتھ پبلک پسنی ءُ شہر ءَ آپ دیگ ءَ بے سوب۔ زانگ بہ بیت گوستگیں یک ماہ ءَ چہ پسنی ءِ مردماں آپ نہ رسگ ءَ اِنت ءُ کس جست کنوک نیست۔ کشمور ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت، چریشی ءِ سبب ءَ نیامی طبقہ ءُ نیزگاریں مردم تکانسر ءُ پریشان اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گران نہادی ہمینچو گیش بوتگ کہ نوں ما دو وہد ءِ نان ءَ ہم وارت نہ کنیں۔ شاہ شہداد کوٹ ءِ سول اسپتال ءَ دار ءُ درمان نہ بوگ ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ اَنت۔ سول اسپتال ءَ کروڑاں کلدار ءِ بجٹ ءَ ابید مہلوک ءَ ڈن ءَ روگ ءُ علاج کنگ کپی۔ مہلوک ءِ گوشگ اِنت اسپتال ءَ ہچ وڑیں آسراتی نیست۔